السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے اڄ اساں ڳئے ودے ہاسے راجن پور، راجن پور توں واپسی امدے پئے ہاسے تے ساݙے پتر دی فرمائش تھی ہے جو سئیں میکوں جیڑھا نا روٹی کھوائی ونڄے، میکوں بکھ لڳی ہے۔ تے نال ہک ہوٹل ہا، اساں اتھاں ہوٹل تے ڳئے سے تے اتھاں ٻیٹھے سے، تہاکوں اوندا ماحول وی ہوٹل دا ݙکھیندے ٻیٹھے سے، زبردست پیارا ماحول ہے ہوٹل دا۔ تے اے ݙیکھو سر، ٹیبلاں وی بڑے خوبصورت، اچھا ہوٹل ہا۔ تے اتھاں ساݙے پتر نے فرمائش کیتی ہے کہ بھئی میں تاں کھاوݨا ہے چکن تے بریانی۔ دھی دی فرمائش بریانی ہے، پتر دی فرمائش چکن ہا، تو میں ݙوہیں چیزاں منگوایم۔ تے نال ساݙے ڈرائیور وی ہا پیا، گاݙی تے موجود ہا، تے اساں ول منگوائے سے۔ تے ہݨ تھوڑی دیر تک ویٹر چا تے امسے تے اساں کھمسوں، کیونکہ بکھ شدید لڳی ودی ہے کہ ٹائم ہݨ ݙوپہر دا تھی ڳئے، 2 وڄ تے کوئی منٹ تھی ڳئن۔ تے ہݨ ناظرین اساں نے کھاݨا پہنچݨ والا ہے، کیونکہ ویٹر چا تے آوݨ والا ہے۔ اے اساں نے کھاݨا پہنچ چکے، ہݨ اساں کھمسوں، تہاکوں کھاوݨے تاں کمنٹ ضرور۔